کھا لے ٹافی، تجھے کھلانے والی اب واپس نہیں آئے گی۔ وہ تو نرموہی تھی، چار دن کا موہ جتا کر ہمیں اکیلا چھوڑ گئی۔ کھا لے بیٹا۔ بھائی میاں، بھائی میاں، حوصلہ رکھو۔ پتہ نہیں کیا جادو تھا اس بچے میں، اس کے بنا تو جینا بھول گئے، جینا بھول گئے لوٹا۔ ارے بھیا جی، رکو، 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 رکو۔ کیسے ہو بھیا جی؟ یہ لو، یہ لو پیسے، یہ لو۔ بھیا جی، پچھلے دنوں چمتکار ہو گیا۔ ارے جگن، جگن، سبھی ڈاکٹر نے جواب دے دیا تھا۔ کہا جاتا کہ ہماری باؤجی کبھی ٹھیک نہیں ہوگی، لیکن ہمیں وشواس تھا، ہمیں وشواس تھا، انہیں کچھ نہیں ہو سکتا۔ پوجا باؤجی نے ان کے لیے پرارتھنا کی تھی نا بھیا جی، اور وہی ہوا۔ ان کی آنکھیں کھلی، وہ مسکرائی۔ ہم نے ان کو یہی کہا، یہ سب چمتکار اس باؤجی کا ہے جس کا ہاتھ ہمارے سر پر ہمیشہ ہے۔ بھیا جی، میں یہ خوشخبری اپنی پوجا باؤجی کو جا کر سناتا ہوں۔ وہ ہاتھ ہم پر سے اٹھ گیا لالو۔ بڑے بھیا، یہ کیا ہو گیا بڑے بھیا؟ یہ کیا ہو گیا بڑے بھیا؟ مالک، مالک، ہمارے آنسوؤں کے لیے جان دے گئی باؤجی۔ اپنے آشیرواد میں ہمارے باؤجی کو جیون دان دے گئی باؤجی، جیون دان دے گئی۔ بڑے بھیا، پوچھو اس بھگوان سے، اچھے لوگوں کو اپنے پاس کیوں بلا لیتے ہیں؟ کیوں بلا لیتے ہیں؟ پوچھو نا بھیا جی، پوچھو نا۔ لالو، تیری پوجا بھوجی تو سنیہ کی دیوی تھی، ممتا کا بھنڈار بھرا تھا اس میں۔ وہ بھی تو پیار کا بھوکا ہے، اسے بھی تو پیار چاہیے لالو، اسے بھی تو پیار چاہیے۔ بابا جی، آپ جس پیار اور ممتا کی بات کر رہے ہو، اس پہ تو ہمارے منے راجا کا حق تھا نا، تھا نا حق۔ اب کیا ہوگا منے راجا کا؟ بڑے بھیا، اب کیا ہوگا منے راجا کا؟ بڑے بھیا، بولیے نا، کیا ہوگا منے راجا کا؟ بولیے نا بھیا جی۔ جاؤ بیٹا، اسے ٹھیک سے اوپر سلا دو۔ جی۔ منا سو گیا؟ کوشش کر رہا ہے۔ موسی کی گود کو ماں کی گود سمجھ رہا ہے۔ پوجا کے جانے کے بعد جب ہمیں اس کی کمی اتنی محسوس ہو رہی ہے تو ذرا سوچو، بیچارے راجیش پہ کیا بیت رہی ہوگی۔ راجیش کی طبیعت ٹھیک نہیں ہے پروفیسر صاحب۔ وہ خود بھلے ہی کچھ نہ کہے، لیکن اتنے دنوں سے اس کی حالت تو ہم لوگ دیکھ ہی رہے ہیں۔ اندر ہی اندر اسے فکر کھائے جا رہی ہے اور اس کی پریشانی کی وجہ ہے منے کی پرورش۔ اب ڈاکٹر صاحب، اس کا کیا علاج؟ علاج ہے ماما جی، علاج ہے۔ بھائی میاں، ہمیں راجیش کا گھر پھر سے بسانا چاہیے۔ پروفیسر صاحب، زندگی کی خاصیت ہے یہ کبھی جھکتی نہیں۔ سانسیں رک جاتی ہیں مگر زندگی رکتی نہیں۔ ماما جی، ایک بچے کے لیے ماں کا سایہ بہت ضروری ہوتا ہے۔ بھائی میاں، بہت ضروری ہوتا ہے۔ میں تو کہتا ہوں موقع دیکھ کر راجیش سے یہ بات کر لینی چاہیے۔ اچھا بیٹا، مجھے ڈسپنسری چھوڑ دے، راجیش کی دوائیاں بھی بھجوا دوں۔ اچھا پروفیسر صاحب۔ بالکل ٹھیک کہا ڈاکٹر صاحب نے، بالکل ٹھیک کہا۔ ارے راجیش بیٹا، راجیش بیٹا، تجھے اپنے منے کے بھوشیہ کے لیے پریشان ہونے کی بالکل ضرورت نہیں۔ میری بات مان، تو پھر سے بیاہ کر لے۔ اوہو، اب تیری عمر ہی کیا ہے، اچھے اچھے رشتے تو آج بھی موجود ہیں۔ دور کیوں جاتے ہو؟ میری سویٹی تو آج بھی شادی کے لیے تیار ہے۔ راجیش کا بیاہ اس سمے سویٹی سے ہوا ہوتا تو آج یہ دن دیکھنے کو نہ ملتا۔ بھگونتی! تم چپ رہو جی۔ راجیش بیٹا، میں نے سویٹی سے بات بھی کر لی ہے۔ بس اس کی ایک ہی شرط ہے، منے کو آیا سنبھالے گی۔ کیا؟ منے راجا کو آیا سنبھالے گی؟ ہاں۔ بڑے بھیا، بڑے بھیا، ہم آپ کے سامنے ہاتھ جوڑتے ہیں، لیکن بہو جی کی اس نشانی کو ایسی عورت کے ہاتھ میں مت سونپیے جسے ماں شبد کا ارتھ بھی نہ معلوم ہو۔ اے للو، بیچ میں مت بول۔ للو ٹھیک کہہ رہا ہے بھاگونتی، تمہاری اس پسند میں وہ گُݨ نہیں جو ایک ماں کا فرض ادا کر سکے۔ ارے، کسی اور کے بچے کو سینے سے لگا کر رکھنے کے لیے اپنی سنسکرتی کی پہچان ہونی چاہیے، سمجھی تم؟ دیکھو جی۔ بھابھی جی، بھائی صاحب ٹھیک کہہ رہے ہیں۔ اجے خاک ٹھیک کہہ رہے ہیں، یوں ہی کھڑے کھڑے میرے بھتیجے کو طعنے دے رہے ہیں۔ آج کل کون سی لڑکی سوتیلی ماں بننا پسند کرے گی؟ کون سے ماں باپ ایسے حالات میں اپنی بیٹی راجیش کو دیں گے؟ معاف کیجیے، میں آپ سے پوچھتی ہوں بھائی صاحب، آپ اپنی نشا کی شادی کر دیں گے راجیش سے؟ بھگونتی، بس کرو، اب بہت ہو چکا۔ ارے چھوڑو جی، یہ پروفیسری مجھ پر مت جھاڑو، یہ لیکچر ویکچر اپنے کالج کے لیے رکھو۔ بھائی صاحب، میں کہتی ہوں کہ سویٹی نے جو شرط رکھی ہے اس میں حرج ہی کیا ہے؟ ارے ایک بچے کو لے کر اتنا بڑا بکھیڑا بنا رکھا ہے۔ ارے بچوں کا کیا راجیش بیٹا، بچے تو پل جاتے ہیں۔ بھگونتی! شاید تمہارے اسی سبھاؤ کی وجہ سے بھاگونتی، آج تک ہم بے اولاد رہے۔ I'm sorry. Sorry. نہیں کاکا، منے کے لیے میں سوتیلی ماں نہیں لانا چاہتا۔ ہر سوتیلی ماں بری تھوڑی ہی ہوتی ہے راجیش۔ بھیا۔ نہ پریم، میں دوبارہ شادی نہیں کروں گا۔ آپ پروفیسر؟ راجیش شادی کے لیے منع کر رہا ہے پروفیسر۔ اس کی بات بھی صحیح ہے۔ کسی انجان لڑکی کو بنا دیکھے بھالے کیسے سونپ دے اپنے جگر کا ٹکڑا؟ پاپا، منے اور میرے لیے پوجا کی یادیں کافی ہیں۔ وہ تو ہم سب کے لیے ہے راجیش، لیکن آج نہیں تو کل شادی تو کرنی ہوگی نا۔ چلو، آج ہم سب ہیں منے کی دیکھ بھال کے لیے، اس کے دادا، نانا نانی، لیکن کل ہم نہیں رہیں گے بیٹا۔ زندگی میں سہارے کی ہر قدم پر ضرورت پڑتی ہے، اور پھر اولاد کی صحیح پرورش ایک بہت بڑی ذمہ داری ہے بیٹے۔ لیکن منے کے لیے کوئی ایسی ماں بھی آ سکتی ہے پاپا، جو آگے جا کر اسے پرایا کر دے۔ اس کے لیے ماں ایسی آئے گی راجیش، جو اس کی اپنی ہو۔ کیلاش ناتھ، اگر پوجا کی جگہ نشا اس گھر میں آ جائے تو؟ نشا جب سے یہاں رہ کر گئی ہے، یہیں کی باتیں کرتی ہے، اور منا تو صبح شام اسی کی گود میں رہتا ہے۔ نشا سے بیاہ کرو راجیش۔ اس حالات میں اگر کوئی ماں کی جگہ لے سکتا ہے تو وہ ہے اس کی موسی۔ तुम क्या कहते हो? मान जाओ भैया। मुन्ने को माँ मिल जाएगी राजेश। पहले निशा से पूछिए। मैंने तो यही ठीक समझा और कैलाशनाथ से निशा के रिश्ते की बात कर ली। निशा उस घर में बहू बनकर चली जाए और पूजा के उस घर को फिर से हरा भरा कर दे, इससे ज्यादा खुशी की बात हमारे लिए और क्या हो सकती है? बस एक बार निशा से पूछ लूं, और अगर उसने हाँ कर दी तो उसकी शादी भी बहुत धूमधाम से करेंगे। पूजा के ना रहने से हमारी तरफ से उसकी विदाई में कोई कमी नहीं रहनी चाहिए। अरे निशा। निशा, तेरी क्या मर्जी है बेटी? जैसा आप ठीक समझो। سمجھ نہیں، ٹرین سے ہو گئی۔ ہاں، ہاں، صحیح بات ہے۔ ہاں، بالکل، بالکل۔